ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى لېكسىيەمدە ئىككىنچى بولۇپ توختىلىدىغان، يەنى تەھلىل قىلىدىغان ئىككىنچى بىر مەسىلە. باشتا بىز كۆرۈپ ئۆتتۇق ئىۋان مەدرەس. ئامېرىكىنىڭ سابىق ئەمەلدارى، پىرېزىدېنت، سابىق پىرېزىدېنت ئوباما دەۋرىدىكى سابىق ئەمەلدارى، ئاسىيا ئىشلىرى بويىچە ئاقسارايدا مۇدىر بولۇپ ئىشلىگەن سابىق ئەمەلدار ئىۋان مەدرەس دەل مۇشۇ كۈنلەردە، 11-ئاينىڭ 1-، 2-، 10-ئاينىڭ 31-كۈنلىرى مۇشۇ ئەتراپىدا، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرىدا بىر جىددىي ۋەزىيەتكە مەركەزلەشكەن جىددىي سىياسەتلەر ئوتتۇرىغا چىقىدىغان مۇشۇنداق بىر پەيتتە نېمە دەپ سۆزلىدى؟ مەسىلەن، ئامېرىكا، جۇڭگو مەنپەئەت مۇناسىۋەتلىرى داۋاملىق بىللە مەۋجۇت بولۇپ تۇرالامدۇ دەيدىغان ماۋزۇ ئاستىدا ۋاشىنگتوندا بىلىم خەزىنىسى، برېژنېۋسكىي بىلىم خەزىنىسى سۆزلىگەن نۇتقىنى ئېلان قىلدى. بۇنىڭدا بىز باشتا كۆرۈپ ئۆتتۇق. بىز دىققەت قىلىدىغان مۇھىم نۇقتا، جۇڭگونىڭ نېمە دېدى؟ ئۈچ مۇھىم مەنپەئەت، يەنى جانىجان مەنپەئەتى بار دېدى ئىۋان مەدرەس. بىرىنچىسى كومپارتىيە ھۆكۈمرانلىقى. جەمئىيەتنىڭ مۇقىملىقى. ئىككىنچىسى زېمىن ۋە تېررىتورىيە مەسىلىسى. بۇ جۇڭگونىڭ جانىجان مەنپەئەت. ئۈچىنچىسى ۋە جەمئىيەت ۋە تەرەققىيات. بۇ جۇڭگونىڭ جانىجان مەسىلىسى. تېررىتورىيە مەسىلىسىدە ۋەتەننى بىرلىككە كەلتۈرۈش. بۇ جۇڭگونىڭ جانىجان مەنپەئەت. پىرېزىدېنت ئوباما، سابىق پىرېزىدېنت ئوباما ئاخىرقى دەۋردە، ۋەزىپە ئۆتىگەن ئاخىرقى ۋاقىتلاردا جۇڭگو ھۆكۈمىتى نېمە دېدى؟ ئىۋان مەدرەس 2013-يىلدىن باشلاپ دېدى، بىز ئۆتكەندە لېكسىيەدە توختالدۇق. يېڭى تىپلىق چوڭ دۆلەتلەر مۇناسىۋىتىنى ئورنىتىش. جۇڭگولۇقلار ئوتتۇرىغا كۆتۈرۈپ چىققان دىپلوماتىك شوئار ئىدى. بۇنىڭ ئاساسلىق مەنىسى، بۇنىڭ ئىچىدىكى جانىجان مەنپەئەت تەيۋەن مەسىلىسى ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا، شياڭگاڭ مەسىلىسى ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا، تىبەت مەسىلىسى ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا، شىنجاڭ مەسىلىسى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا، جۇڭگوغا نىسبەتەن جانىجان مەنپەئەت مەسىلىسى. ئامېرىكىغا نىسبەتەن قانداق كۆز قاراشتا؟ ئامېرىكا قانداق كۆز قاراشتا بۇ؟ ئىۋان مەدرەس بۈگۈن سۆزلىگەن سۆزىنىڭ ئاخىرىدا نېمە دېدى؟ مۇشۇ مەسىلىلەرگە باغلىق، مەسىلەن، زېمىن، تېررىتورىيە مەسىلىسىگە باغلىق مەسىلىلەردە جۇڭگو دېسە جانىجان مەنپەئەت دەيدۇ. بىز ئامېرىكىنىڭ كۆز قارىشى بۇنىڭغا ئوخشىمايدۇ. بىز ئۆزىمىزنىڭ ئوخشىمايدىغان كۆز قارىشىمىزنى داۋاملاشتۇرىمىز. داۋاملىق بۇ كۆز قاراشتا چىڭ تۇرىمىز دېدى. دېمەك، بۇ يەردە ئەينى ۋاقىتتا سابىق پىرېزىدېنت ئوباما دەۋرىدە دەل مۇشۇ ئىۋان مەدرەس نېمە دېگەن ئىدى؟ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بۇ رايونلارغا ھۆكۈمرانلىق قىلىشىنى، قىسقىچە، ھۆكۈمرانلىق قىلىشىنى ھۆرمەت قىلىمىز، ئېغىزدىن ئېتىراپ قىلىمىز دېگەن سۆزنى چىقارغان ئەمەس. مەن شۇ ۋاقىتتا لېكسىيەنى ھەم مۇشۇنداق مەزمۇندا سۆزلىگەن ئىدىم. بۇ يەردە ئېتىراپ قىلىش بىلەن ھۆرمەت قىلىش ئىككىسى ئىككى ئۇقۇم. ئاسمان زېمىن پەرقلىنىدىغان ئىككى ئۇقۇم. چۈنكى نۆۋەتتە بىز سېنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دەپ ئېتىراپ قىلدۇق. مۇشۇ ئېتىراپ قىلغان شارائىتتا سەن تىبەتكە، شىنجاڭغا ھۆكۈمرانلىق قىلىۋاتىسەن، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا. شۇنداق تارىخىي شارائىت بولۇپ قالدى. شۇنداق كۈنلەردە شۇنداق ئىشلار يۈز بېرىپ، سەن بۇ رايونغا ھۆكۈمرانلىق قىلىدىغان ئورۇنغا چىقىپ قالدىڭ. شۇڭا بۈگۈن بىز بۇنى ھۆرمەت قىلىمىز. لېكىن ئېتىراپ قىلىمىز ئەمەس. دېمەك، ئېتىراپ قىلمايمىز دېگەن سۆز، بۇ زېمىنلار مەڭگۈ سېنىڭ زېمىنىڭ ئەمەس دېگەنلىك. ھەرگىز سېنىڭ زېمىنىڭ ئەمەس. بۈگۈن سېنىڭ ھۆكۈمرانلىقىڭنى ھۆرمەت قىلىمىز، ئېتىراپ قىلمايمىز. ئاخىرقى ھېسابتا دەل مۇشۇ كۈندە ھازىر پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ تېلېفون سۆھبىتى ئېلىپ بېرىپ، 3 ئاي ياكى ئېنىق ئېيتقاندا 1 يىل داۋاملاشقان سودا ئۇرۇشى ياكى سودا سۈركىلىشىنى تاماملاپ، ئۇنىڭ ئورنىغا كېلىشىم ئىمزالايدىغان مۇشۇنداق بىر پەيتتە ئىۋان مەدرەسنىڭ ئامېرىكىنىڭ بۇ سىياسەت مەيدانىنى قايتا شەرھلىشى سىز بىلەن بىز ئۈچۈن ئېيتقاندا كۆڭلىمىزنى توق قىلىش، سىز بىلەن بىزنى خاتىرجەم قىلىش دەپ ئاتىلىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. چۈنكى بۇ يەردە ئىۋان مەدرەس نېمە دەيدۇ؟ سەن جانىجان مەنپەئەت، تەيۋەن، شىنجاڭ، تىبەت، بۇلار ساڭا جانىجان مەنپەئەت. لېكىن بىز بۇنى ئېتىراپ قىلغىنىمىز يوق. بىزنىڭ كۆز قارىشىمىز باشقىچە. شۇڭا بىز بۇ كۆز قارىشىمىزنى داۋاملاشتۇرىمىز دېدى. دېمەك، ھازىرقى ۋەزىيەتتە ئۇ تەرەپتە كېلىشىم ئىمزالىنىدۇ دەيلى 11-ئاينىڭ ئاخىرىدا. دەل شۇنداق ۋاقىتتا سىز بىلەن بىز بۇنىڭ دۈپۈلدەيمىز، يۈرىكىمىز دۈپۈلدەيدۇ، ھەتتا تەيۋەننىڭمۇ يۈرىكى دۈپۈلدەيدۇ ئەپەندى. سىياسەتتە قانداق ئورۇندا قويۇلۇشىمىز مۇمكىن دەپ دۈپۈلدەيدۇ يۈرىكىمىز، ھەتتا تەيۋەننىڭمۇ شۇنداق. مۇشۇنداق پەيتتە خۇددى سىز بىلەن بىزنى ياكى تەيۋەن شياڭگاڭنى رازى قىلغۇدەك بىر سۆزنى ئىۋان مەدرەس ئېيتتى. دېمەك، جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتىنى ئېتىراپ قىلىدىغان گەپ يوق. بۈگۈن بۇ يەردە ئېتىراپ قىلىش دېگەن گەپمۇ يوق، ھۆرمەت قىلىش دېگەن گەپمۇ يوق. 2013-يىلدىن باشلاپ بۇ سۆزلەرنى سۆزلەپ كەلگەن، سىلەرگە يېشىپ بەرگەن ئىدۇق. بۈگۈن ھەم مۇشۇ مەسىلىنى مۇشۇنداق كۆتۈرۈپ چىققاندا، سابىق دۆلەت ئاقساراي ئاسىيا ئىشلىرى بويىچە مۇدىر ھېسابلانغان ئىۋان مەدرەس مۇشۇنداق دېگەندىن قارىغاندا، ھازىر نېمە دەيمىز؟ ھازىر ئىككى خىل سىياسەت، بىر تەرەپتىن سىياسەت كېلىۋاتىدۇ، نەق سىياسەت، بىر تەرەپتىن سودا سىياسىتى كېلىۋاتىدۇ، نەق سودا سىياسىتى. ئەۋۋەل سۆزلىشىدىغان، ئوتتۇرىغا چىقىدىغان مەسىلە سودا سىياسىتى. يەنى سودا سىياسىتى ئارقىلىق جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى سودا تالاش-تارتىشى ۋە سودا مەسىلىسى، سودا ئۇرۇشىنى ھەل قىلىش مەسىلىسى. ئەمدى سىياسەت ئارقىلىق ئەمدى ئىككىنچى قەدەمدە بۇ ئوتتۇرىغا ئاشكارا چىقامدۇ ياكى قانداق، بۇ سىزگە، بىزگە نامەلۇم. بىراق بىز بۈگۈن كۆرۈپ يەتتۇقكى، ئامېرىكا خەلقىنىڭ، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ، نۆۋەتتىكى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ بۇ جانىجان مەنپەئەت مەسىلىسىدە تۇتقان ئورنى، تۇتقان مەيدانى، قاراتقان پوزىتسىيىسىدە ھېچقانداق ئۆزگىرىش يوق. ئامېرىكىلىققا خاس ئىنسانپەرۋەرلىك، ئادالەت، ئەخلاق ئادالىتى ۋە بۇ رايوندا ياشاۋاتقان ئاز سانلىق مىللەتلەرنىڭ كىشىلىك ھوقۇقى، سىياسىي تەقدىرى، سىياسەت تەقدىرى توغرىسىدا ئامېرىكا نېمە دەپ كېلىۋاتقان، نېمە دەپ سۆزلەپ كېلىۋاتقان بولسا، بۈگۈن شۇ توغرىدا توختالدى دېگەن. بىز باشتا ھازىر سۆزلىگەن لېكسىيىمىزدە بىرى ئەنگلىيەنىڭ تاشقى ۋەزىرى جېممى خانت، شۇنداقلا ئىككىنچىسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئوخشاشلا شىنجاڭ مەسىلىسى، ئۇيغۇرلار مەسىلىسىنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسىنى، ئۇيغۇرىستاندا بولۇۋاتقان ئىشلارنى، يىغىۋېلىش لاگېرىغا قامالغان ئۇيغۇرلار مەسىلىسىنى تىلغا ئالدى. سىز بىزنىڭ ئىنقىلابىمىز بۈگۈن تىنچ يول بىلەن كىشىلىك ھوقۇق ساھەسىدە قەدەم تاشلاش ۋە شۇ ئارقىلىق ئاخىرقى ھېسابتا خىتاي ئۆزى پەيدا قىلىۋاتقان ئۇيغۇر بۇ مىللەتنىڭ ئېتنىك مەۋجۇتلۇقىنى قوغداش ساھەسىدىكى كۈرەشلىرىمىزنىڭ نەتىجىسى بۈگۈن شۇ نۇقتىغا كەلدى. يەنى غەرب دۇنياسىدا ئىككى دۆلەت، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئەنگلىيە ھۆكۈمىتى بۇ مەسىلىگە دىققەت قىلدى. شۇڭا مەن بۈگۈن سىلەرنى، ۋەتەنداشلار، مۇشۇ لېكسىيەمدە ئىۋان مەدرەس، سابىق ھۆكۈمەت، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئەمەلدارى ئىۋان مەدرەسنىڭ بۈگۈن سىلەرگە مەن يەتكۈزگەن دوكلات، ئىۋان مەدرەسنىڭ دوكلاتى ئارقىلىق سىلەرنى تەبرىكلەيمەن، ئۇيغۇر خەلقى.